اے کجا مردم مرچی گوں من ٹکری؟ اے گرکی من مپتا گور گو سستی را چوز دیری۔ یک و دو ہکلا سہ و چار مرد ڈری۔ ہنجر منی سے ہماری کادکاں جان رستری۔ اج منی ڈیل بیمہ گرمپک بیمہ زیادہ ہیں بے دلی۔ زور پادانی تیز من باز داتا رب قادری۔ بات ہما مردے کہ کپی گوں من ٹکری۔ کہ گوشتی نی بیائے کہ مرداں نوکتری انگا کرداری کتی۔ کشتگیں مدیہاں سیادی ء تریزتکا وتی تریزتکی بیتگ مات گوار بیتگ۔ بیائے کہ نوکتریں کرداری کتی، کشتگیں مدیہاں سیادی ء تریزتکا وتی، منگر و گٹاں کشتگیں سالونک بیگتی، مکہیں ماتا بج وتی رودینتا وتی، مات مرادیگا اج وتی بچ گندگا۔ اے گپ و دیوان ء مدرس ء سیلے مانتے و مہتر ء تیرے ماں اول کارجاہ ء جتیں۔ رپتگ ء محمد شرف پر ہما کوہانی سرا، پہ مدہان ء ودوس ء ہاترا، گوشتے بو مدہان ء وش ء چو مسکو امبرا۔ شود ء کسگ ء دلاور چتو زن کمترا، بلے دل نہ پرام کہ آکوبت یا روچے ما بریں۔ ما مدہان بے گناہیں بیرا گریں، ہاتر ء جنگ ء داتگ ء جاسوسے سرا، آرتگ ء احوال 90 سالیں پدگرا، گوشتے کورا برزادیں آتکگ کوہ دبگرا۔ جنگ مان بستار چہ بے سپاہی گو لشکرا۔ کسگی شعرا گوشتہ دلاورا، حیاتاں گوں ما مکن مرچی بازیں مسکرا۔ وارتگیں زران جرا پیشیگاں درستاں ترا۔ ٹکرتاں شعر و نہ شعر من ٹکرا۔ ناگہاں تیرے لگے گوں حیاتانا چے برا۔ گوشتے مژدے وارتہ دائیں ہپتار مہرا۔ حیاتانا جبر وتی ورنائی پیشی سنگرا۔ انگیزی بس چو نرپلم چتو کہ پہ ہوشترا۔ دست گرکی ء چنڈ اتنت تی درو یبرا۔ کشتی پستول یک و دو دست ء چنڈ ات سرا۔ ناگہاں سیتی لگے گوں دلاور سر چوٹے نرا۔ کپتگا دلاور کمکی انچو کشن دیما کنزتا۔ مثل جون بندا سر زبا چوٹے نرا۔ کنٹ و جون ہر دو یہ بیتاں حالی یبرا۔ شی ہر دکان شیر میتکگا زانا یکیں مادرا۔ مچیں یہ راجاں سلگت و بیکاریں سرگ، بلے من بنا لیٹے تو حیاتانا نوہانے گرگ۔ من دلا بج بیتا قوم ہما دلاورے نہ شیر مرگ۔ گوشے زیر منی سلاما او کپوت کمبری طاہریں، تو برو ہمودا کہ نشتگا جام ہما شیر نریں۔ چاکرے قوم نی ہما ولانی بریں۔ بلے شاعرا سر سلامت کن گوہر بہتریں۔ بو عاقبت روچے کار دا تیر پور جوہریں۔ وقت و نا وقت گڑا مہری تچوکیں تازی گروہ بریں۔ ملا بابگرا گو من نزاناں بر کئے بہشتی و کئے دوزہ آسریں۔ ملا بابگر مسکین و غریب و بزگریں۔ نشتہ تیابے ہمسر نزدیک گوادریں۔ کسے مزانتے نامی جیونڑی ایں۔ بندی روبڑ ملا گو پہ من جہمنند شرتریں۔ شعرا پسوے ہست جام ہم واب متولگڑیں۔ واجہ گوشتہ قادر بخش گپتارا، گوشتے بیلاں گوش کنے تگرارا، پیدا کو خدایا مارا، و سیل کتا اشتی دنیا دیتا من بازار۔ گوش کنے بیلاں منی عالمی وازان، من دلے ٹپان کنان تازہ۔ چے پرگمیں ہوبی مدتے گوستا، گو پروتا لوگ و جاگہی بستا۔ چے من جنین شریں نندگا بانا، من سرا شود لنٹ و بروانا۔ ایرکاں قیدی من سرے بانا، مردیں شریں پہ جنگ و مجلس و ترانا۔ چے ما رویں جنگا شاہ ہیرانا، و گاڑی زیریں 30,000 دانا، و چو کڑبا و گور کپیں داسا، چو پٹولا و پٹ کرپاسا، و کاپری بیتا دوزہے چاتا، گوں ابو جیل پیر ناساتا، لات عزات کاپرے ذاتا۔ واجہ میر فقیر محمد چو حکومتا، شاہ ہیرانا دار دپے داتا۔ سردستی کا مل کر رہو۔